کرݨ مونیٹائز تھیندا پئے۔ اے سارا کجھ تہاکوں میں اڄ دی ویڈیو ݙسیساں۔ سب کنے پہلے ساݙی ویڈیو کوں لائک کر ݙیوو، لائک کر کے ݙیوے نا۔ السلام علیکم دوستو، میں محمد عرفان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سمی ولاگ۔ اللہ پاک دے فضل اور کرم نال کریندے پئے اپݨے ولاگ کوں شروع۔ دوستو، تہاکوں پتہ ہے، ہک ویڈیو میں ݙسایا ہے کہ میں اپݨا نا واچ ٹائم خرید کیتا ہئی، تاں اوندے بعد جیں ویلے مونیٹائز دا وقت آئے، میں چینل کوں مونیٹائزیشن واسطے کیتے بھیڄے، تاں دوستو، اوں ٹائم نا میݙا واچ ٹائم ڈراپ تھیوݨ لڳ ڳیا ہئی۔ آہستہ آہستہ ڈراپ تھیندے تھیندے سارا واچ ٹائم میݙا ڈراپ تھی ڳیا ہئی۔ اوندے بعد چینل میݙا ڈی مونیٹائز تھی ڳیا ہئی۔ ہݨ دوستو، میں تہاکوں ݙسیساں اڄ دی ویڈیو وچ کہ میݙا یوٹیوب چینل کݙݨ مونیٹائز تھیندا پئے۔ اس توں پہلے میݙی جیڑھی ویڈیو ہے، ایکوں لائک کر گھنائے، لائک کر ݙتے وے نا، بڑی مہربانی، شکریہ بھائی جان۔ دوستو، جے تک تہاݙی سپورٹ ہے، اساں کلھے کائنی سے۔ اچھا دوستو، امید ہے کہ تہاکوں پتہ تھئے کہ یوٹیوب چینل بݨاوݨا، اوندے تے محنت کرݨا، کتنی محنت لڳدی ہے، زیادہ، ٻہوں ہی زیادہ محنت لڳدی ہے۔ تے ہمت نہیں ہارنی چاہیدی، محنت بھاویں جتنی لڳے، محنت آہستہ آہستہ بندہ کریندا رہ ونڄے، انشاءاللہ ہک نہ ہک ݙینہوار بندہ کامیاب تھی ویندے۔ تو دوستو، انشاءاللہ اپݨا وی کامیابی دا وقت بالکل نزدیک ہی وے۔ دوستو، اڄ جمعے دی ݙینہوار ہے، انشاءاللہ سارے واسطے دعا کرے دوستو، تے اساں تہاݙے واسطے کیتے وی دعا کریسوں کہ تاں انہیں کوں خوش تے آباد رکھے۔ دوستو، ساݙے وی حق وچ دعا کرݨی ہے۔ اچھا ویورز، میں نا تہاکوں ݙسیندا پیاں کہ میݙا چینل کݙݨ مونیٹائز تھیندا پئے۔ دوستو، جیں ݙینہوار میݙا چینل مونیٹائز تھیندا پئے، اوں ݙینہوار یقین کرو میں ہک ڈھول والا سݙویندا پیاں۔ تے یکے چھوہر اساں رل کے نا کٹھے جھمر مارݨی ہے تے ساݙی جھمر لازمی ݙکھائے۔ جیں ݙینہوار ساݙا چینل مونیٹائز تھی ویسی، اوں ݙینہوار اساں ڈھول والے کوں سݙویندے پئے تے جھمر مریسوں، یقین کرے بڑا ہی ماحول بݨیسوں۔ اچھا دوستو، تقریباً پنج توں چھی ݙینہواریں تک نا انشاءاللہ تعالیٰ اساں اپݨے چینل کوں مونیٹائز کرویندے پئے۔ مونیٹائز جیں ویلے تھی ویسی، شغل میلہ ہوسی انشاءاللہ تعالیٰ۔ یار، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، جنہاں دوستاں نے سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ یار، چھوٹا جیہا احسان نہیں لڳدا اپݨے بھرا تے؟ ہک چھوٹا جیہا احسان کر ݙیو، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو نا، تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے موبائل وچ ٹھک تھی، تاکہ تہاکوں آئندہ واسطے سرچ کرݨا نہ پووے سمی ولاگ کوں۔ بھائی تے بھا ٻالی کھڑے ہر پاسوں۔ ٹھیک ہو؟ طبیعت صحت فٹ ہے؟ یہ آگ کیوں لگایا ہے؟ کچرا سڑ ونڄے؟ اچھا، سانپ نظر آیا کیا؟ ادھر کوئی سانپ تو نہیں تھا؟ اچھا۔ ویورز، امید کافی ہے کہ تہاکوں اڄ دی ویڈیو سمجھ آ ڳئی ہوسی کہ میݙا یوٹیوب چینل کݙݨ مونیٹائز تھیندا پئے۔ پیارے ویورز، اگر تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تے مہربانی کر کے ساݙے چینل کوں سبسکرائب، لائک تے ویڈیو کوں شیئر کر ݙیوائے۔ ہر نویں آوݨ والی ویڈیو سارے بھراواں تک جلد از جلد پہنچ سڳے۔ تاں پیارے ویورز، ہݨ کریندے پئے ویڈیو دا اینڈ، نیکسٹ ٹائم ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔